الرحيم يا علي عليه السلام مدد جيئن ته آئون بحيثيت chairman election committee P T L F ضلع دادو ساجد حسين ملاح هاء ڪورٽ سکر جي حڪم ۽ انڊسٽري ڊپارٽمينٽ جي نگراني ۾ چونڊيل پي ٽي ايل ايف مرڪزي اليڪشن ڪميٽي جي ڏنل شيڊول مطابق تاريخ 12 ٽي 2026 تي پي ٽي ايل ايف ضلعي دادو جي صدارتي فارم جي نامينيشن جي وصولي لاء حق لطيف جي پينل کي صدارتي اميدوار محترم رانا اسحاق ساقي ورتو ۽ مقرر وقت تائين سندس مقابلي ۾ ڪو به نه آيو. تنهن ڪري اڄ تاريخ 13 ٽي 2026 تي ٽائيم ٻي بجي کان شيڊول مطابق پڌرائي ڪجي ٿي ته حق لطيف پينل جي سموري عهديدارن کي بنا مقابلي ڪاميابي قرار ڏنو وڃي ٿو. استاد اتحاد! استاد اتحاد!